اسلام عليڪم ناظرين ڪلياڻ نيوز ۾ ڀليڪار مايان سعديه عباسي ناظرين بچلپور شهر کان سرڪاري کوهه 6 ڪلوميٽر ويندڙ روڊ رولري جو شڪار بڻجي ويو بچلپور کان سرڪاري کوهه ويندڙ روڊ ڏيڍ سال کان مٿي عرصو گذرڻ باوجود تيار ناهي ٿيو بچلپور روڊ سان پيل پٿر نظر اچن ٿا ۽ سرڪاري کوهه اسٽاپ تي پڻ دڪانن جي اڳيان پٿرن جا ڍير نظر اچن ٿا. پٿرن جا ڍير هجڻ ڪري گاڏين جي رش ٿيڻ ڪري دڪاندارن جي ڪاروبار کي ڌڪ لڳي ٿو ۽ ماڻهن کي اچ وڃ ۾ مشڪلاتن کي منهن ڏيڻو پوي ٿو. هنن اعليٰ اختيارين ۽ پبلڪ اڪائونٽ ڪميٽي سنڌ جي chairman P P M P A Ghulam Qadir Chandio کان گهر ڪئي ته بچل پور روڊ جو جلد معائنو ڪري نوٽيس وٺي روڊ جو مڪمل ڪم ڪيو وڃي ته جيئن بچل پور شهر ۽ آسپاس علائقن جي عوام کي بچل پور روڊ سان ويندڙ نيشنل هاء وي تائين پهچڻ ۾ تڪليف نه اچي سگهي. Soomro wallpapers and P V C panel shop three D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के थ्री डी वॉलपेपर्स और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960.